تمرین شماره 22 تمرین نوت‌های چنگ هست. نوت چنگ زمانش برابر با 1/8 نوت گیر و اینکه نصف نوت سیاه. اگر که شمارش داشته باشیم توی تمرین 22 میبینیم که شماره 1 مون هست تون، شماره 2 مون سکوت، شماره 3 نوت چپ و شماره 4 نوت برگ. میزان به میزان اجرا میکنم. میشه 1 2 3 4 1 2 3 4. حالا اگه چنگ ما داشته باشیم باید توی یک شمارمون 2 تا نوت اجرا کنیم. توی این تمرین میزان دوم شماره 3 مون به جای یه دونه نوت چپ 2 تا نوت چپ اومده و اینکه تو شماره 3 باید 2 تا نوت چپ رو با هم اجرا کنیم. میشه تون، سکوت، چپ چپ برگ. همین میزان رو چند بار میزنیم. تون، سکوت، چپ چپ برگ. تون، سکوت، چپ چپ برگ. اگه با شماره بخوایم بزنیم میشه 1 2 3 4 3 4 1 2 3 4 1 2 3 4. حالا دوتا میزان رو با هم اجرا میکنیم. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. یکم تندتر اجرا می‌کنیم. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. تمرین شماره 22. توی تمرین شماره 22 دیگه تمام نوتامون چنگ شده و اینکه همشون یک دوم ضربی هستن. میتونیم دو مدل نوت‌های چنگ رو بشماریم، یا اینکه هر دو تا نوت رو برابر یک شماره قرار بدیم که این به صورت سیاه میشه. وقتی ما یه سیاه میگیریم به یک شماره، هر دو تا نوت چنگ توی یک شماره قرار میگیره. یا اینکه برای شروع میتونیم هر یک نوت چنگ رو برابر یک شماره قرار بدیم که طبیعتاً چون سیاه 2 برابر نوت چنگ هست، وقتی یک چنگ یک شماره باشه نوت سیاه 2 شماره بهش میرسه، تعلق میگیره. توی تمرین پایین به خاطر اینکه نوت‌ها رو بتونیم راحت بزنیم یک چنگ و مساوی یک شماره قرار میدیم، ولی من دو تا حالتش رو اجرا میکنم. نوتش هست تون چپ برگ چپ برگ چپ. ما اگه هر چنگ و مساوی یک شماره قرار بدیم باید به این شکل بزنیم ریتممون رو. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. تندتر و سریعتر از نوت‌های سیاه اجرا می‌کنیم. بازشون ریتم رو تندتر می‌کنیم. عذرخواهی می‌کنم. 1 2 3 4 1 2 3 4 2 3 4. هر نوت چنگ برابر یک شماره. حالا اگر بخوایم که به صورت سیاه بشماریمش باید با هر یک شمارمون 2 تا ضربه بزنیم. یعنی شماره 1 مون میشه تون چپ، شماره 2 تون چپ، شماره 3. البته این تمرین چون 2 تایی هست و 4 هست 1 2 1 2 میشماریم، ولی من 2 بار میشمارم. یه بار به صورت 4 تایی، یه بار به صورت 2 تایی. شماره 3 برگ چپ، شماره 4 برگ چپ. پس میشه 1 2 3 4 1 2 3 4. 2 تایی 1 2 1 2 1 2 1 تندتر 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1
تمرین بعدی شماره 24 نوتش هست توم چپ توم چپ توم چپ بک چپ بک چپ بک چپ توم چپ بک چپ. اول به صورت سیاه اجراش میکنیم. 1 2 1 2 به صورت چنگ میشماریمشون. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 2 3 4 2 3 4 2 3 4 تندتر. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 شماره 25 توم توم چپ چپ توم چپ بک چپ بک چپ بک چپ توم چپ بک چپ. آروم اگه بخوایم اجرا کنیم. توم توم چپ چپ توم چپ بک چپ بک چپ بک چپ توم چپ بک چپ. به صورت سیاه میشماریم. اول 1 2 کمی تندتر. 1 2 1 چنگ میشماریمشون. 1 2 3 4 1 2 3 4